اللهم كن ولي على حجة ابن الحسن صلواتك عليه يا ذي الساعات وفي كل ساعة من ساعات الليل يا وافي ان حتى تسكن وعزت الطول وتمتي يا یا رب محمد و آل محمد رب السجر کریم اللہ چاچے ان دے درجات بلند انہاں دے گھراں دے تے رحمت نزول انہاں دے بچیاں دی زندگی دراز رزق کی اضافہ عطا کریم اللہ تک رحیم اللہ ایک ہر تا قیامت کا بادشاہ ذکر انہاں دی نسلیں جا رہے ذاکرین دا بڑی حقیر دی نوکری پاک مرشدہ دے اپنے دربار وچ منظور تو اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر سارے مل کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت مل کے نعرہ رسالت نعرہ حیدری بڑے ہاتھ بدی بیٹھے ہاتھ چھوڑ کے نعرہ حیدری تیجا نارا حیدری چوتھا نارا حیدری پنجما نارا لامنے پتہ لگے شی اسنی جمع نارا حیدری سلوات واوازے بلند پڑھو زیادہ تھوڑے نوکری شروع کریے سونی سلوات پڑھو اچھی آواز نال سلوات پڑھو چا پروگرام ہوئے تو کوئی پانچ سات منٹ دی حاضری دیوں چھو مولا سلامت رکھے رنگ والا بے رنگ نہیں ہوں گا رنگ والا بے رنگ نہیں ہوں گا روح مومن دا زنگ نہیں ہوں گا پاک نبی دی آمد ہوئی ہے تبھی تو گھبراہٹ نہیں ہے پچھلے جڑے بیٹھے ہوئے تجھا ہاتھ بدی بیٹھے ہوئے بولا نہ کھڑا میں ہاتھ چھوڑ پاؤ ہے یہ مہینہ جڑا ربیع الاول ہے یہ پاک نبی دی آمد ہے مٹھا مدنی سونا مدنی منٹھار مدنی یہ گل ہے تبھی تو گھبراہ نہیں کیا باطل کفر دے دعوے ٹھیک ہیں باطل کفر دے دعوے ٹھیک ہیں منکر بوے باوے ٹھیک ہیں منکر بوے باوے ٹھیک ہیں پاک علی دی آمد تھی ہے سکھے وڑ میں سارے ٹھیک ہیں مل گئے حیدری میں ایک بسم اللہ اللہ زندگی کرے میں جڑے نا میرا دل چاہتے ہیں میں مٹھے مدنی منٹھار مدنی سونے مدنی دی ایک نعت پڑھا ٹھیک ہے ابا ممبر بھائیاں دے کچھ بیا ادھا قصیدہ تے ہکو ہے بند سونی سلوات پڑھو میں پڑھسا نعت تسا کے سو سبحان اللہ تے جڑے ای بیٹھے وے ای ہاتھ تا چھوڑ پڑھو اور سلوات پڑھو چھے ابھی تک گھبراہٹ نہیں کیا اچھا ہیکٹ میں کسی گال سنو میں نہ غریب دا میار ہی دیکھو آپ نہ ہی دیکھو سوڑا آمنا دا جمال پہ مثل بے مثال کون ملے
صاحبانی اے جڑے نیاز آ گئی اے کم چنگا تھی گے سونے نبی دیاں اے ویلا پیا سبحان اللہ ویسے گھبراتے نہیں گیا دو چار بندے میں ڈٹھی کھڑا جڑے این کرے نن ول دیکھ تے بھاوے بدھے نارا دعا گھننی ہے بابا مختارن صحیح دعا کرائے میں آر اتے چلا گئے تو سا دعا کرے سو لائن جانے تو حسین جانے ذہن میرے پاس ہے رامین سجدے بانی ہونا آگے تیرے ہمارے ہر جا مکا کھڑا بیا والا ہون شیر پڑھتا ہے اچھا ہون والے او جڑی انہ نیاز ویل او والتا ہے کنو گنسا ٹھیک ہے سونی سلوات پڑھو ذہن میرے پاس دعا ذہن میرے پاس ہے رامل دیر پڑھ گیا ڈھیس سارا تھوڑا پڑھنے ہیں ذہن میرے پاس ہے رامل منظر چکے نہ جڑا پیچھا رہے ویسی اور رہے ویسی ذہن میرے پاس ہے رامل کندے وچ آون والے ہاتھ یا سکول سونا کافر جتھیا کو چادر پواوے سونا ارے مل گئے سونی سلوات پڑھو اے بے میں کدی پارا تئی پچھلے دی اے ٹھیک ہے گٹامی چٹامی نہ پیا سونی سلوات پڑھو اب کلندر جوگیاں بہارا نظر دین کلندر جوگیاں بہارا نظر دین تے رحمت دے ٹولے قطارا نظر دین رحمت دے ٹولے تارا نظر دین اندھے کو داؤ تو کچھ نہیں نظر دا جن دیکھو تو چوڑا تے بارہ نظر دا زدی ہے زدی ہے دو چار بندے بچ گئے دو چار بندے انہوں نے بنا رہا ہو جائے دری اچھا ہون میں تھوڑا جا کسی دے دا میار ودھا ہوں ہاں بتا مجھا اللہ تو سفر کرا ہے میرے نام صرف اس سوال میں کھڑے رہوں تو سوال دیکھو بیٹھے جو کیوے پہ پڑھ دے دوے ہاتھ بلند کر کے نعرہ حیدری آنکھ لال کلندر دم دم آنکھ لال کلندر دم دم گلی گلی دم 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 مست کلندر علی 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 بولا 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 علی
مولا نیاز قبول کرے. سونی سلوات پڑھو جی. سلوات دی تڑی آواز جھیکی نہیں. بس اتنا ڈھیر وعدہ کیتے ہیں. مولا نیاز قبول کرے جی. بس اور کئی وقت بے تیکو سمجھ کے وائن ہی کو پڑھنے تیکو سمجھ کے حجت بات سمجھو تیکو سمجھ کے حجت یارہ محرم نو قافلہ ٹورے کہیں منزل تے آ کے قافلہ رک گیا دھی علی دی پوچھنا کیتے سجاد مڈے لٹے پور دا ملہ بچڑا اے قافلہ رک کیوں گیا. بہن دے بھرا دا دوار ہاتھ جوڑی کھڑا قافلہ رک کیوں گیا بھائی جان ممبر دی قسم اے قبر حسین دے ادر کی کھڑا ٹھڈا سا بھر رات رو کیا دے پھپھی اماں نانے دی امت نماز پئی پڑھ دی نانے دی امت نماز بھئی پڑھ دی جڑی گل میری سینڈ کیتی ہے بچڑے سجاد نال کو وین دی شکر